اے میلاد دی محفل بھاندی پئی اے، دل کوں لذت آندی پئی اے۔ جیڑھے سبحان اللہ نیوے الیندے، ایہا کسر راہندی پئی اے۔ کوئی نعت تھیوے، تلاوت تھیوے تے تساں سبحان اللہ ٹھر تے جواب ݙیو نا۔ ٹھر ٹھر تے سبحان اللہ دی داد ݙیو تے میݙا دل آہدے تھوڑا جیہا وی تساں کجھ قریب تھی آؤ۔ تساں پچھی تے ڈھیر دور ٻیٹھو، جتنا قریب تھیسو اتنا خوش نصیب تھیسو۔ اے ہوندن محفل دے آداب ہوندن۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ ایویں تھوڑے جے تساں وی حاجی صاحب کو جیویں فوجی صاحب تھوڑے تساں ایویں تھوڑے اڳی تھیوو، کیوں جو سئیں جو آون نا، مطلب پچھوں مجمع ایویں ڄمدا ویسے، ٻہندے ویسے پچھوں۔ الحمدللہ، ماشاءاللہ، جزاک اللہ۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں میلاد دے محفلیں دے وچ، نیک محفلیں دے وچ شرکت دی توفیق عطا فرماوے۔ میں ایویں تھوڑی جیہی نوکری پیش کر تے ولا انشاءاللہ قاری عبدالرزاق صاحب نعت سݨیسن۔ نعرہ تکبیر۔ تھوڑی آواز ہے، کجھ مجمع زیادہ ہے تے ایویں اللہ دا ایویں جیڑھا حق ادا چا کرو تے زبان دے حق ادا چا کرو۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق چارے۔ نعرہ حیدری۔ یا علی۔ عظمت مصطفیٰ۔ زندہ باد۔ میلاد مصطفیٰ۔ زندہ باد۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ ہاں، اے برکت مٹھے مدنی لڄپال دی ہے۔ اے برکت رب دے یار دی ہے۔ اڄ گھر گھر وچ میلاد اے۔ کیا ای فرش اتے کیا عرشاں تے، محبوب مٹھے دی یاد اے۔ ہک گھر ابلیس دے غمی ہے، ٻیا ہر گھر مومن دا شاد اے۔ کل شاد جتھاں میلاد ہووے، او سمجھی گھر آباد اے۔ محبوب دو جہاں دا فرما کے مہربانی، ہݨ آ مٹھا محمد بی بی آمنہ دا جانی، محبوب دو جہاں دا۔ اسمان دے ستارے ہک ٻئے پچھوں قطارے، بݨے قمقمے پیارے، آ ڳن قریب سارے۔ بی بی آمنہ دے گھر تے برسات ہے نورانی، ہݨ آ مٹھا محمد بی بی آمنہ دا جانی، محبوب دو جہاں دا۔ آدم توں لا تے عیسیٰ تئیں سب نبی موجود ہن، ٻدھ کے قطار سارے پڑھدے کھڑے درود ہن۔ شیدا ݙسیندے سئیں دا یوسف ہے ماں کنعانی، ہݨ آ مٹھا محمد بی بی آمنہ دا جانی، محبوب دو جہاں دا۔ صدقے خلیل جاواں، نعتاں کیویں سݨاواں، تیݙا ہے شان اعلیٰ، کیا لفظ میں الاواں۔ آخر چا ڳل مکاواں، نہ سایہ ہے نہ ثانی، ہݨ آ مٹھا محمد بی بی آمنہ دا جانی، محبوب دو جہاں دا۔